بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه عدد ما أحاط به علمك وخط به قلمك وأحصاه كتابك. وارض اللهم عن ساداتنا أبي بكر وعمر وعثمان وعلي وعن الصحابة أجمعين وعن التابعين وتابعيهم بإحسان إلى يوم الدين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين. آمين. أما بعد، فقال المصنف رحمه الله تعالى: قال: ويجوز بيع اللحم بالحيوان. گۆشنى تىرىك ھايۋان بىلەن قانداق ئالماشتۇرسا بولاۋېرىدۇ دەيدۇ. بۇ مەسىلىگە كىرىشتىن ئىلگىرى تىرىك ھايۋاننى تىرىك ھايۋانغا سېتىش مەسىلىسىدە بىر توختىلىۋەتسەك ياخشى، چۈنكى ھەنىپىي مەزھەپتە تىرىك ھايۋاننى تىرىك ھايۋانغا قانداق ساتسا بولىدۇ دېگەن بىلەن باشقا ئۆلىمالار بولمايدۇ دېگەنلەر بار. شۇڭا كىتابتا تىرىك ھايۋاننى تىرىك ھايۋانغا ئالماشتۇرۇش توغرۇلۇق توختالمىدى، چۈنكى بۇ جائىز بولغاچقا ھەنىپىي مەزھەپتە. تىرىك ھايۋاننى تىرىك ھايۋانغا ئالماشتۇرۇش مەسىلىسىدە ھەنىپىي مەزھەپتە نەق بولۇپ قالسا بولىدۇ، نېسى بولسا بولمايدۇ. جىنسى ئوخشاش بولسۇن ياكى ھەر خىل بولسۇن. بىر كالىنى بەش قويغا ياكى بىر قوينى ئىككى قويغا يا 10 قويغا دېگەندەك. نەقمۇ نەق بولسا بولىدۇ. بۇ ھەنىپىي مەزھەپنىڭ ۋە ئىمام ئەھمەدنىڭكى بىر رىۋايىتىدە ۋە سەۋرىينىڭ قارىشى. چۈنكى ھەدىستە ھەسەن بەسرى سەمۇرە ئىبنى جۇندۇب رەزىياللاھۇ ئەنھۇمادىن قىلغان رىۋايەتتە، أن النبي صلى الله عليه وسلم نهى عن بيع الحيوان بالحيوان نسيئة دەپ رىۋايەت قىلغان. بۇنى ئىمام تىرمىزى سەھىھ دەپ قارىغان. ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىنمۇ ئىبن ھىببان سەھىھدە شۇنداق رىۋايەت قىلغان. ئىمام شاپىئىي رەھمەتۇللا ئەلەيھنىڭ ۋە ئىمام ئەھمەدتىن كەلگەن بىر رىۋايەتتە، بۇلار تىرىك ھايۋاننى تىرىك ھايۋانغا ئالماشتۇرۇشتا جازانە شەكىللەنمەيدۇ. شەكىللەنمىگەن بولغاچقا، بۇنى نېسى ئالماشتۇرسىمۇ بولىدۇ دەپ قارىغان. نەق بولسا ئەلۋەتتە بولىدۇ. جىنسى بىر خىل بولسۇن ياكى ئوخشاش بولمىسۇن. ئۇنداقكەن بىر قوينى نېسى ئىككى قويغا، بىر كالىنى نېسى 10 قويغا ئالماشتۇرسا بولاۋېرىدۇ. بۇنىڭ قارىشى. ئىمام شاپىئىي رەھمەتۇللا ئەلەيھنىڭ دەلىلى ئىمام ئەبۇ داۋۇد ئابدۇللا ئىبن ئەمر رەزىياللاھۇ ئەنھۇمادىن رىۋايەت قىلغان شۇ ھەدىستە، أن رسول الله صلى الله عليه وسلم أمره أن يجهز جيشا فأمره أن يأخذ على قلائص الصدقة فكان يأخذ البعير بالبعيرين إلى إبل الصدقة. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رەزىياللاھۇ ئەنھۇ قوشۇننىڭ قوماندانى بولغان چاغدا رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سەپەرگە، جىھادقا يارايدىغان ياش تۆگىلىرىنى نېسى ئېلىپ، زاكات تۆگىلىرى كەلگەن چاغدا بىر تۆگىنىڭ ئورنىغا ئىككى تۆگە بېرىدىغانغا قوشۇننى تەييارلىغىن دەپ بۇيرۇغان دەيدۇ. ھەدىس ھەسەن دەرىجىلىك بولۇشى مۇمكىن. بەزىلەر ئاجىز دەپ قارايدۇ. راۋىيلارنىڭ ئىچىدە بىرەيلەن ئازراق مەسىلە بار دەپ. يەنە ئىمام بۇخارىي سەھىھدە مۇئەللەق رىۋايەت قىلغان رىۋايەتتە، بۇنى ئىمام مالىك مۇۋەتتادا سەنەدى بىلەن مەۋسۇل رىۋايەت قىلغان. واشترى ابن عمر رضي الله عنهما راحلة بأربعة أبعرة مضمونة عليه يوفيها صاحبها بالربذة. ھەزرىتى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇما سەپەرگە يارايدىغان راۋۇرۇس تۆگىدىن بىرنى تۆت تۆگىگە ئىگىسىگە رەبەزە دېگەن جايدا، مەدىنىنىڭ سىرتىدىكى رەبەزە دېگەن جايدا تاپشۇرۇپ بېرىدىغانغا تۆت تۆگە مېنىڭ گەدىنىمدە بار دەپ نېسى سېتىۋالغان ئىدى. راھىلە دېگەن سەپەرگە يارايدىغان راۋۇرۇس تۆگە. لېكىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ ئەنھۇدىن بۇنىڭ تەتۈرىچە رىۋايىتىمۇ كەلگەن. ئىبن ئەبى شەيبە مۇسەننەفىدە، عن ابن سيرين قلت لابن عمر البعير بالبعيرين إلى أجل، بۇنىڭ ھۆكمى نېمە دەپ سورىسام، فكرهه. يەنە ئىمام بۇخارىي سەھىھدە دېدى، وقال ابن عباس رضي الله عنهما قد يكون البعير خيرا من البعيرين. بىر تۆگە ئىككى تۆگىدىن ئەۋزەل بولۇشى مۇمكىن. بەزىدە شۇنداق، راۋۇرۇس تۆگە بولۇپ قالسا، ئىككى تۆگە ئەمەس، 10 تۆگىگە ئالماشتۇرۇشى مۇمكىن. ھازىرقى بىر مەكىت قوينى 40-50 قويغا ئالماشتۇرۇشى مۇمكىن. ياكى مۇسابىقە سالىدىغان ئەرەب ئاتلىرىنى 40-50 ئاتقا تېگىشمەسلىكى مۇمكىن. يەنە سەھىھ بۇخارىيدا كەلگەن رىۋايەتتە، واشترى رافع بن خديج رضي الله عنهما بعيرا ببعيرين فأعطاه أحدهما وقال آتيك بالآخر غدا رهوا إن شاء الله. بىر تۆگىنى ئىككى تۆگىگە ئالماشتۇرۇپ، بىر تۆگىنى بېرىپ، بىر تۆگىنى ئەتە، ئەتىگەندە، كەچكە مەن ئەكەپ بېرىمەن دېگەندەك. بۇنى ئىمام ئابدۇراززاق مۇسەننىفىدا مەۋسۇل رىۋايەت قىلغان. ھەم بۇخارىيدا، وقال ابن المسيب: لا ربا في الحيوان البعير بالبعيرين والشاة بالشاتين إلى أجل. بۇنىمۇ ئىمام مالىك مەۋسۇل رىۋايەت قىلغان. سەئىد ئىبن مۇسەييەبكە قەدەر مەۋسۇل رىۋايەت قىلغان. يەنى ئىمام مالىك رەھمەتۇللا ئەلەيھ يۇقىرىدىكى ئىككى قاراش بولغان ئىكەن. ھەر ئىككى قاراشنىڭكى ھەدىستىن دەلىللىرى بولغاچقا، ئەگەر ھايۋاننىڭ جىنسى بىر بولۇپ قالسا، نەق ۋە نېسى ئالماشتۇرسا بولىدۇ. جىنسى بىر بولمىسا، نېسى ئالماشتۇرسا بولمايدۇ، دەپ ئوتتۇرىدىن چىققان. نېسى ساتسا بولمايدۇ دېگەن ھەدىسنى، بۇ جىنسى ئوخشاش بولمىغاندىكى ئەھۋال. نېسى ساتسا بولىدۇ دېگەننى، جىنسى ئوخشاش بولغان چاغدىكى ئەھۋال دېگەن. چوڭ ئىختىلاپ پەيدا بولغان. ئۇرۇق قوي بولسا، ئىككىسى ئىككى قوي مەسىلەن. بۇ بىر قويغا ئىككى قوينى تېگىشلىك دېگەن قاتتىق. بۇلار نېسى بولۇپ قالسا. شۇڭا بىزنىڭ ئىمامىمىز بولمايدۇ. ئەمدى بۇ ئالماشتۇرۇشتا كىشىلەرنىڭكى مەقسەتلىرى ھەر خىل بولغاندىكىن، بەزى مەسىلەن بىر ساغلىق قوي لازىم بولۇپ قالسا، ئىككى پاقلاننى بېرىپ بىر ساغلىقنى ئالماشتۇرۇشى مۇمكىن. ياكى مەسىلەن شۇنداق ئات ياكى تۆگە دېگەندەك نەرسە سەپەرگە بىر نەرسە ئىشلەتمەكچى بولسا، سەپەرگە يارايدىغاندىن بىرنى ئالماشتۇرۇشى مۇمكىن ئىككىگە. شۇڭا بۇ ئاشۇ ھەدىستىكى نېمىگە ئاساسەن جىڭلاپ ياكى كەمچىللەپ نېمە قىلىدىغان نەرسە بولمىغاندىكىن چاتاق يوق. بۇ ئەدەدىيەت دائىرىسىگە كىرىدۇ. بىز ھەدىسنىڭ نېمىسى بويىچە علة الربا الكيل والوزن مع الجنس دېگەن. ئۇنداقكى ئۇ ئىللەتنىڭ بىر تەرىپى الكيل والوزن تېپىلمىدىما؟ ئۇنداقكى بۇ ئەدەدىيەت كىرگەندىكىن نېسى قىلسىڭىز بولمايدۇ. ئارتۇق كەم بولسا مەيلى، إذا كان يدا بيد دېمەكچى. ھازىر ئۈچ خىل قاراش چىقتى. ئىمام ئەبۇ ھەنىفە ۋە ئىمام ئەھمەدتىن كەلگەن بىر رىۋايەتتە ئىمام سۇفيان سەۋرى بۇلار نېسى ئالماشتۇرساڭ بولمايدۇ. ئەگەر نەق بولۇپ قالسا، قانداق چارۋا مالنى چارۋا مالغا ئالماشتۇرساڭ بولىدۇ. ياكى ھايۋاننى ھايۋانغا دەيدۇ. ئىمام شافىئى رەھمەتۇللا ئەلەيھ نېسى ئالماشتۇرساڭ بولىدۇ، چاتاق يوق. ئىمام مالىك تۈر بىر خىل بولسا، كېچىكتۈرۈپ نېسى ئالماشتۇرساڭ بولىدۇ. تۈر ئىككى خىل بولۇپ قالسا، كېچىكتۈرۈشكە بولمايدۇ. لېكىن ئەمدى مۇشۇ ھەنىپىي مەزھەپنىڭكى كۈچلۈك مۇشۇ. ئىمام ئىبن رۇشدمۇ بىدايەت مۇجتەھىدتە ھەنىپىي مەزھەپنىڭ نېمىسى مۇشۇ يەردە كۈچلۈك دېگەن. بۇنىڭ ئۈستىگە ھەنىپىي مەزھەپ دەلىل قىلغان مۇشۇ ھەدىس. بىر رىۋايەتتە ئىبن ئابباس رەزىياللاھۇ ئەنھۇمادىن كەلدى، ئىبن ھىببان سەھىھدە رىۋايەت قىلدى. ئىبن ھىبباننىڭ سەھىھ دېگىنى تۆۋەن بولسا ھەسەن دەرىجىلىك چىقىشى مۇمكىن. ئىبن ھىببان بوشراق بولغاچقا تەسھىھتە. ئىككىنچىسى، رىۋايەتۇل ھەسەن ئەن سەمۇرە ئىبن جۇندۇب. رىۋايەتۇل ھەسەن ئەن سەمۇرە دېگەن مۇشۇ سەنەدتە ھەدىس ئۆلىمالىرىنىڭ ئىچىدە ئىختىلاپ بار. ئۈچ خىل قاراش بار. سىمائۇل ھەسەن ئەن سەمۇرە سەھىھ، بۇ بىر قاراش. غەيرىي سەھىھ بىر قاراش. ئۈچىنچى قاراشتا ھەقىقىي ھەدىستىن باشقىسىنى ئاڭلىمىغان دېگەن قاراش. لېكىن ماڭدا مۇشۇ ھەسەننىڭ سەمۇرە رەزىياللاھۇ ئەنھۇدىن ئاڭلىغىنى سەھىھ دېگەن قاراشقا تايانساق، بۇ ھەدىس سەھىھ چىقىدۇ. شۇڭا ئىمام تىرمىزىمۇ سەھىھ دېگەن. يەنى بۇ ھەدىس مۇنداق بولغاندىكىن، ئۇنىڭدىن باشقا ئىمام شافىئىيلەر دەلىل قىلغان ھەدىسلەر بولغاندىكىن، ھەدىسلەر ھەدىسلەر بىلەن تەڭ كەپ قالدى دېگەن تەقدىردىمۇ، ئىمام ئەبۇ ھەنىفە رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ قىياس جەھەتتىن، يەنى مۇشۇ رىبادىكى بېكىتكەن ئۇسۇل، قائىدىگە ئاساسلانساق، قىياس تەرەپتىن ئېغىر بېسىش تەرىپى بولغاچقا، ئىمام ئىبن رۇشد شۇ بىدايەتۇل مۇجتەھىد دېگەن كىتابىدا ئىمام ئەبۇ ھەنىفىنىڭ نېمىسى جانلىقراق دېگەن. بىزمۇ ئاشۇ قاراشنى تەرجىھ قىلىمىز. ئەمدى ھايۋاننى ھايۋانغا سېتىش مەسىلىسى نېسى بولسا بولمايدۇ دېدۇق. ئەمدى ھايۋاننى گۆش بىلەن ئالماشتۇرۇش مەسىلىسى بار. باراۋەر بولغان ۋاقىتتىكى گەپمۇ ياكى باراۋەر بولمايدىغان مەسىلەن، بىر تۆگە ئىككى تۆگىگە ئالماشتۇرغان ۋاقىتتىمۇ چوقۇم مۇشۇ ياخشىسى بىلەن. يا، ئۇ بىر تۆگە ئىككى تۆگە بولسا، رەدىيە جەيزە دېگەن گەپ ئۇ ئەسلا قالمايدۇ. ھازىر تەڭمۇ تەڭ، يەدەن بىيەد دەپ شەرت قىلغان نەرسىلەردە، رىباۋىياتلىدا تەڭمۇ تەڭ بولدى، كەيلەن دېگەندىن كېيىن، ياق، ما بۇغداي سۈپەتلىك دەپ تۇرۇۋالسا ياق بولدى. سۆھبەت ئېلىپ بېرىلمايدۇ. ما 100 گرام ئالتۇن، ما 100 گرام ئالتۇن تېگىشتۇق. بۇ كېپەك ئالتۇن، ماۋۇ رۇدا ئارىلاش ئالتۇن، پىرسەنت تۆۋەن دېسە، بىكار دېدۇق. ئەمدى بۇ يەردە ئۇ كەيل ۋە ۋەزن ئېتىبار قىلىنمىغانىكەن، يەدەن بىيەد بولسا، ئۇ بىر قوي، بەش قوي بولامدۇ، ئارتۇق كەم سۈپەت مەسىلىسى يوقالدى دېگەن. قال ويجوز بيع اللحم بالحيوان. گۆشنى تىرىك ھايۋانغا ئالماشتۇرسا، ساتسا جائىز بولىدۇ. قانداق ئالماشتۇرسا، قانداق ئالماشتۇرسا بولىدۇ دېدى ھەنەپىي مەزھەپتە. مەسىلەن، ئىككىسى ئىككى جىنس بولۇپ قالسا، كالا گۆشىنى تىرىك قويغا ئالماشتۇرۇش بولۇپ قالسا، بۇ گۆش باشقا بىر جىنستە دەيمىز. ما قوي باشقا بىر جىنستە. گۆش ھازىر باشقا بىر جىنسنىڭ گۆشى، قوي باشقا بىر جىنس. ئىككى خىل جىنس بولدىما؟ ھە، بۇنى قانداق ئالماشتۇرسا بولىدۇ؟ نەق بولسۇن، نەسىيە بولسۇن، بۇنىڭدا ئىجما بار. بىرىنچىدىن، جىنسى ئوخشاش ئەمەس. ئىككىنچىدىن، بۇ يەردە كىلولاپ سېتىش نېمىسى بولمىغاچقا، تىرىك قوينى كىلولايدىغان بولمىغاچقا، ما گۆشنى ما قويغا دېگەن بولغاچقا، چاتاق يوق، بولاۋېرىدۇ. بۇ رىبا شەكىللەنمەيدۇ. بۇنىڭدا ھەنەپىي مەزھەپنىڭ ئىماملىرى ئىتتىپاق. بالإجماع دەيمىز. إجماع أصحابنا. جىنسى ئوخشاش بولمىسا، ئىجما بار. ئەگەر بىر جىنستىن بولۇپ قالسا، ئاشۇ گۆش، ئاي تېگىشمەكچى ھايۋاننىڭ گۆشىدەك گۆش بولسا، قوينىڭ گۆشىنى قويغا، كالىنىڭ گۆشىنى كالىغا ئالماشتۇرماقچى بولسا، بىزنىڭ بەزى مەشايىخلىرىمىز بۇنى ئىككى جىنس دەپ قارىغانلىرىمۇ بار. ئىككى جىنس دەپ قارىسا، بۇ گۆش باشقا بىر جىنستەك، تىرىك قوي باشقا بىر جىنستەك، چاتاق يوق. ئالماشتۇرسا بولاۋېرىدۇ دەيسىز، ئەمما بۇ ئىمام ئەبۇ ھەنىفە ۋە ئەبۇ يۈسۈفنىڭ قارىشى. ئەمما ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھ بۇنىڭغا شەرت قويغان. بىر شەرت بىلەن جائىز بولىدۇ، بولمىسا جائىز بولمايدۇ. نېمە دېدى؟ وقال محمد رحمه الله: لا يجوز إذا باعه بجنسه إلا بطريق الاعتبار. مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھنىڭ بولمايدۇ دەپ، بولمايدۇ دېگىنى ئەسلى جۇمھۇرنىڭ قارىشى. لېكىن ئىمام مۇھەممەد بىر شەرت قويۇپ قويدى. لېكىن جۇمھۇر ئۇنداق شەرت قويمايدۇ. ئۆزىنىڭ جىنسىغا ئاشۇ گۆش نەدىن كەلگەن بولسا، شۇ ھايۋاننىڭ تىرىك ھالىتىگە ئالماشتۇرماقچى بولسا، بىرلا ئەھۋالدا جائىز بولىدۇ. ئاشۇ گۆشنىڭ بىر قىسمىنى تىرىك قوينىڭكى تېرە، ئۆپكە، ئۈچەي، كاللا پاقالچاق ۋە ھاكازالىرىغا ھېسابلىساق، گۆشنى، گۆشنىڭ قارشىلىقىدا ئۇنىڭ سەل ئارتۇقراق گۆشنى تېرە، ئۈچەي، كاللا پاقالچاق، بۇ گۆشتىن باشقا نەرسىلەرگە بۇدۇللىساق، تەڭمۇ تەڭ كەلدى دېيەلىسەك، ئاندىن بولىدۇ. بىتەرىقىل ئېتىبار دېگىنى، ئېتىبار دېگەن سۆزنى بىز ئەسلى قىياسنىڭ ئىسمى دېدۇق. شۇنداقمۇ؟ فاعتبروا يا أولي الأبصار. قىياسنى ئېتىبار دەپ ئىشلىتىدۇ. ئەنە مۇشۇ يەردە، مەسىلەن، 20 كىلو گۆشنى بىر قويغا ئالماشتۇرماقچى بولساق، مۇشۇ يەردە ئەھۋالغا قارايمىز. مۇشۇ قويدىن 15 كىلو گۆش چىقامدا؟ چىقىدۇ. 15 كىلو گۆش مۇشۇ قويدىكى 15 كىلوغا تەڭ باراۋەر كەلدى. 5 كىلو گۆش، 20 كىلونىڭ 5 كىلوسى، بۇنىڭدىكى تېرە، ئۆپكە، ئۈچەي، كاللا پاقالچاق ۋە ھاكازانىڭ قارشىلىقىدا ئۇدۇل كېلىدۇ دېسەك، بۇ تەڭمۇ تەڭ بولدى دەپ جائىز بولىدۇ. ئەگەر 50 كىلو گۆش بولۇپ قېلىپ، بۇ قويدىن 15 كىلو چىقىدىغان، قالغان 35 كىلوسى بۇنىڭدىن تېرە ۋە ھاكازالاردا ئارتۇق كەپ قالىدىغان بولسا، بولمايدۇ. تەرىقىل ئېتىبار دېگىنى شۇ. يەنى ھېسابلاپ تۇرۇپ دەيدۇ. ئاشۇنىڭ باراۋىرىدە دەپ ھېسابلاپ تۇرساق، تەڭ چىقىدىغان بولسا، ئاندىن جائىز بولىدۇ. بۇ نېمە بىلەن بىلىنىدۇ؟ پەرەز بىلەن بىلىنىدۇ. دا كۆز تەخمىنى بىلەن قاسساپلار دېتىلىيەلەيدىغۇ. مۇشۇ قويدىن 20 كىلو گۆش چىقىدۇ دەپ شۇنداق كۆتۈرۈپ بېقىپلا. ياكى قاراپلا بىلىدۇ. ئاندىن ئاشۇندا ئۇدۇل كېلىدىغان بولسا، مۆلچەرىمىزدە توغرا بولىدۇ، ئالماشتۇرسا. ئۇنداق گۆش، گۆشنىڭ قارشىلىقىغا تەڭ باراۋەر چىقتى. ئارتۇق گۆش تېرە، كاللا پاقالچاق، ئۆپكە، ئۈچەيلىرىنىڭ ئۇدۇلىدا تەڭمۇ تەڭ بولدى. ئەگەر گۆش ئاشۇ قويدىن چىقىدىغان گۆش بىلەن تەڭ باراۋەر بولۇپ قالسىچۇ؟ بولمايدۇ. چۈنكى كاللا پاقالچاق ۋە ھاكازانىڭ قارشىلىقىدا بىر نەرسە يوق. ئۇ چاغدا بولمايدۇ. ياكى ئۇنىڭدىن ئاز بولۇپ قالسا، 15 كىلو گۆشنى 20 كىلو گۆش چىقىدىغان قويغا ئالماشتۇرساق بولمايدۇ. ياكى ئارتۇق كەم چىقىشنى مۆلچەرلىيەلمىگەن ھالەتتە بولمايدۇ. چۈنكى بۇ يەردە شۈبھەت رىبا بولىدۇ. شۈبھەت رىبا ھەقىقەت رىباغا ئوخشاش. نېرى تۇرۇش لازىم دېدى. ئىمام مالىك ۋە شافىئىيلار، ئىمام ئەھمەد، يەنى جۇمھۇر دەيلى، باشقا ئۈچ ئىمام، بۇلىمۇ گۆشنى تىرىك ھايۋانغا ساتسا بولمايدۇ، تېگىدىن بولمايدۇ. بۇندا بىتەرىقى ئېتىبار ۋە جىنسىھى بىغەيرى جىنسىھى دېگەن گەپ يوق دەيدۇ. چۈنكى ئىمام مالىك مۇۋەتتادا قىلغان رىۋايەتتە، ئەبۇ داۋۇدمۇ مەراسىل دېگەن كىتابىدا رىۋايەت قىلغان، مۇرسەل رىۋايەتتە بۇ. عن سعيد بن المسيب نهى رسول الله صلى الله عليه وسلم عن بيع اللحم بالحيوان. يەنە بىر ۋارىيانتىدا نهى عن بيع الحي بالميت دېگەن. يەنى مۇنداق قارىساق، سەئىد ئىبن مۇسەييەبنىڭكى مۇرسەل رىۋايىتى ھەنىپىي مەزھەپتە ھۆججەت ھېسابلىنىدۇ، شۇنداقمۇ؟ المراسيل عندنا حجة. ھەنىپىي مەزھەپنىڭكى باھاسى شۇ. ئىمام شافىئىنىڭ نەزىرىدىمۇ سەئىد ئىبن مۇسەييەبنىڭكى مەراسىللىرى ھۆججەت ھېسابلىنىدۇ. ئىمام ئەھمەد ئەلۋەتتە ھۆججەت دەيدۇ. ئىمام شافىئى نېمە ئۈچۈن سەئىد ئىبن مۇسەييەبنىڭ مۇرسەلىنى قوبۇل قىلغان؟ ئىمام شافىئى رىسالە دېگەن كىتابىدا مۇرسەلنى قوبۇل قىلىشنىڭكى تۆت شەرتىنى ئوتتۇرىغا قويغان. شۇنىڭ ئىچىدە سەئىد ئىبن مۇسەييەبكە ئوخشاش بەزى تابىئىنلارنىڭكى مۇرسەل رىۋايىتىنى قوبۇل قىلىمەن دېگەن. نېمە ئۈچۈن دېسە، سەئىد ئىبن مۇسەييەبنىڭ رىۋايىتىنى شۇنداق تەكشۈرۈپ، سىيرىپ، ئېنىقلاپ كەلسە، بۇنىڭ مۇرسەل رىۋايەتلىرىنىڭ ھەممىسى مۇسنەد. ئەسلىدە سەھىھ مۇسنەد كەلگەن بولغاچقا، بۇ سەھىھ، مۇتتەسىل، ئاشۇنداق رىۋايەت قىلغان بولسا، مۇرسەل قىلىپلا، سەنەدنى عن فلان، عن فلان دەپ ساھابىنىڭ ئىسمىنى دەپ يۈرمەيلا، ئىشەنچ بىلەن قال رسول الله، نهى رسول الله دەپلا دەيدۇ. ئىبراھىم نەخەئىنىڭكىنى بىز شۇنداق دېدۇققۇ، مراسيله أقوى من مسانيده دەپ. شۇنىڭغا ئوخشاش، سەئىد ئىبن مۇسەييەبنىڭكى مۇرسەلنى ھۆججەت دەپ قارىغاچقا، ئىمام شافىئى رەھمەتۇللاھى ئەلەيھ مۇشۇ رىۋايەتنى ئالغان. يەنە ئىمام ئابدۇراززاق مۇسەننىفىدە، عن ابن عباس رضي الله عنهما أن جزورا نحر على عهد أبي بكر رضي الله عنه قسمت 10 أجزاء، فقال رجل: أعطوني جزءا بشاة، فقال أبو بكر رضي الله عنه: لا يصلح هذا. ھەزرىتى ئەبۇ بەكرى خەلىپە زامانىدا بىر تۆگە بوغۇزلىنىپ، 10 ئۈلۈش قىلغان چاغدا بىر كىشى، مۇشۇ بىر ئۈلۈشىنى بىر قويغا تېگىشىپ بېرىڭلار دەپ كەلگەن چاغدا، بولمايدۇ دەپ ياندۇرۇۋەتكەن. يەنى بولمايدۇ دېگىنى، مۇشۇنداق تىرىك قويغا گۆشنى ئالماشتۇرۇشقا بولمايدۇ دېگىنىمۇ ياكى بۇ تۆگە ئەسلىدە زاكات تۆگىلىرى بولۇپ، كەمبەغەللەرگە تارقىتىپ بېرىلىدىغانغا سويۇلغان بولغاچقا، بولمايدۇ، بۇنى ئالماشتۇرۇپ بېرەلمەيمىز دېگىنىمۇ ئاللاھۇ ئەلەم. ئۇ ئېھتىماللىق. ھەنىپىي مەزھەپتە شۇ زاكات تۆگىلىرىدىن كەمبەغەللەرگە تارقىتىپ بېرىلغان، شۇڭا قويغا تېگىشكىلى ئۇنىمىغان. جائىز بولمايدۇ دېگەنلىك ئەمەس بۇ، دەيدۇ. يەنە ئىبن خۇزەيمە ھەسەن بەسرى ئارقىلىق سەمۇرە رەزىياللاھۇ ئەنھۇدىن، شۇ سەئىد ئىبن مۇسەييەبتىن كەلگەن رىۋايەتكە ئوخشاش رىۋايەت قىلغان. ئىمام بەيھەقى بۇنى ئىسنادۇھۇ سەھىھ دېگەن. يەنى بۇ ھەسەن ئەن سەمۇرە دېسەك، يەنە شۇ باياتىنقى مۈشكۈلى كېلىپ چىقىدۇ. سىمائۇل ھەسەن ئەن سەمۇرە سەھىھمۇ، سەھىھ ئەمەسمۇ؟ ئانىڭدا شاپىئىي مەزھەپتىكىلەر ھەسەن ئەن سەمۇرە ئاجىز رىۋايەت دەپ تۇرۇۋالدىما؟ ئەمما يەردە ئۆزگە دەلىل بولىدىغان چاغدا ئىمام بەيھەقى ئىسنادۇ سەھىھ دېدى. مۇشۇ يەردىمۇ ھەسەن سەمۇرەدىن رىۋايەت ئاڭلىمىغان دېيىشى لازىم ئەسلىدە. ئەقىقە ھەدىستىن باشقا ئاڭلىمىغان دەپ تۇرۇۋالسا بولاتتى. لېكىن ئەمدى فۇقاھالار شۇنداق ئۆزىگە لازىم بولغان چاغدا ئۆزى بۇرۇن دېگەن گەپكە زىت بولسىمۇ شۇنداق بولىدىغان ئەھۋال. لېكىن ھەنىپىي مەزھەپ قارىساڭلار شۇنداق. ئەل-مۇرسەل ھۇججە دېدى، سەئىد ئىبن مۇسەييەبتىن كەلگەن مۇرسەلنى ئالمىدى. ئىككىلى مەزھەپ ھازىر ئاشۇنداق ئۆزىنىڭ پىرىنسىپىغا ئۇدۇل كەلمەيدىغان ئىشنى قىلغان. لېكىن ھەنىپىي مەزھەپنىڭ ئاشۇنداق ئالماسلىقى سەۋەب بار. بۇ مۇرسەل ھۇججەت. سەئىد ئىبن مۇسەييەبنىڭ مۇرسىلى ھەنىپىي مەزھەپتە ھۇججەت. لېكىن بىز مۇشۇ رىۋايەتنى مەنىسىنى سىز چۈشەنگەندەك چۈشەنمەيمىز. مەنىسى باشقىچە چۈشىنىمىز دەيدۇ. نهى النبي صلى الله عليه وسلم عن بيع اللحم بالحيوان دېگەننىڭ مەنىسى، بوغۇزلانغان بىر ھايۋانغا گۆشنى ساتسىڭىز بولمايدۇ دېگەن گەپ. بۇ بىر. بەزى ئىماملىرىمىز ئاينىدا چۈشەنگەن. بوغۇزلانغان ھايۋانغا گۆشنى ساتساڭ بولمايدۇ دېگەن گەپ. تىرىك ھايۋاننىڭ گېپى ئەمەس بۇ دەيدۇ. يەنە بىر چۈشىنىش، تىرىك ھايۋاندىكى گۆشنى ساتساڭ بولمايدۇ دېگەن. ما قوينىڭكى قۇيرۇقىنى ساتتىم. ما قوينىڭ گۆشىدىن 10 كىلونى ساڭا ساتتىم دەپ، مانا تىرىك ھايۋاننىڭ گۆشىنى پۇلغا ساتساڭ بولمايدۇ دېگەن گەپ. نهى عن بيع اللحم بالحيوان، في الحيوان. ھايۋاندىكى گۆشنى ساتساڭ بولمايدۇ دېگەن گەپ بۇندا. چۈنكى باشقا ھەدىسلەردە ما قطع من الحي فهو ميت، مەسىلەن. بۇرۇن ئەرەبلەر تىرىك، ئاشۇ قوينىڭكى قۇيرۇقىنى كېسىپلام يېيىتىدىغان، كېسىپلام سېتىدىغان ئىشلار بارتتى. تۆگىنىڭ لوكىسىنىمۇ كېسىپلام سېتىۋېتىدىغان ئىشلار بارتتى. شۇڭا مۇنداق ھايۋاناتقا مۇنداق ئازاب بەرمىسۇن دەپ رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق كېسىپ سېتىشنى توسقان. ياكى ئاشۇنداق بەزى رىۋايەتلەردە ما قطع من الحي فهي ميتة دېگەن مۇشۇنىڭغا ئۇدۇللاپ تۇرۇپ چۈشەنگەن ئىماملىرىمىز بار. ئۇنىڭدىن كېيىن سەئىد ئىبن مۇسەييەبنىڭ مۇرسىلىنى نېمە ئۈچۈن قوبۇل قىلمايسىز؟ قوبۇل قىلدۇق. سەھىھ، ھۆججەت. لېكىن مەنىسى سىز دېگەندەك ئەمەس دەپ. گۆشنى ھايۋان سېتىشمۇ، ھايۋاننى گۆش سېتىش بولىدۇ. ئىككىنى بىر-بىرىگە ئالماشتۇرۇشى. گۆشنى بەرگۈچى گۆشنى ھايۋان ساتقان بولىدۇ. ھايۋاننى بەرگۈچى ھايۋاننى گۆشكە ساتقان بولىدۇ. نهى النبي صلى الله عليه وسلم عن بيع اللحم بالحيوان دەپ. اللحم بالحيوان دېگىنى بيع اللحم مقابل الحيوان دېگەن مەنە بولامدۇ؟ بۇمۇ ئېھتىمال. بيع اللحم الذي في بدن الحيوان دېگەن بولامدۇ؟ بۇ ھەنىپىي مەزھەپنىڭكى دېگەن بىر ئېھتىمال. ئىمام ئەھمەد رەھمەتۇللاھى ئەلەيھ، لا يجوز إذا باعه بجنسه إلا بطريق الاعتبار. بجنسه دېگەندىنلا ئۆزىنىڭ جىنسىدىن باشقا جىنستىكى بىر ھايۋانغا ساتسا بولمايدۇ دېگەنلىكى چىقىدۇ. بطريق الاعتبار، ئاشۇنداق ھېسابلاپ تۇرۇپ، ئاشۇ ھېسابلاشتا گۆشتىكى ئارتۇقلۇق تىرىك ھايۋاندىكى گۆشتىن باشقا ئارتۇق نەرسىگە ئۇدۇل كېلىدىغان بولسا، ئاندىن بولىدۇ، دېدى. بۇ تەرىقىل ئەتىبارنى شۇنداق ئىزاھلىدى. وهو أن يكون اللحم المفرز أكثر من اللحم الذي في الشاة. اللحم المفرز، ئەفرەزە دېگەن ئايرىپ چىقاردى دېگەن گەپ. مەسىلەن، سايلامدا ئىفرازىل ئەسۋات دەيدۇ. ساندۇقتىكى ئاۋاز يېزىلغان قەغەزدىن ساناق، 50-ى ما پارتىيەگە، 70-ى ما پارتىيەگە دەپ قىلسا، ئىفرازىل ئەسۋات دەيدۇ. گۆشنىڭ مىقدارى تىرىك قويدىكى گۆشتىن كۆپ دەپ پەرەز قىلىنسا، ئاشۇ ئارتۇقلۇقىنى گۆشتىن باشقا تېرە، كاللا پاقالچاق، ئۆپكە ھېسىپلىرىگە ئۇدۇللىساق، ئۇدۇل كېلىدىغان بولسا بولىدۇ دەيدۇ. ليكون الفاضل، ئارتۇقى، ئاشۇ گۆشتىكى ئارتۇقلۇق نېمىنىڭ قارشىلىقىدا؟ بالسقط. ئەس-سەقەت گۆش دەپ ئاتالمايدىغان تېرە، ئۆپكە، ئۈچەي، كاللا پاقالچاق دېگەندەك نەرسىلەرنى دەيمىز. گۆشتىن باشقا ۋە ھاكازالىغا ئۇدۇل كېلىدىغان بولسا، گۆشنىڭ ئارتۇقى شۇ چاغدا بولىدۇ. تحرزا عن الربا. رىبادىن نېرى تۇرۇش ئۈچۈن، ساقلىنىش ئۈچۈن. ئەگەر ئۇدۇل كەلمەيدىغان بولسا، رىباغا يولۇقۇپ قالىمىز دەپ بۇنىڭغا دەسسىمەيمىز. وهو زيادة السقط. ئەمدى رىبا نېمە بولدى؟ مۇشۇ يەردە قانداق بولسا رىبا بولدى؟ گۆش تەڭمۇ تەڭ دەپ پەرەز قىلساق، ئالماشتۇرۇپ قالساق، گۆشتىن باشقا تېرە ۋە ھاكازالار ئارتۇق كېلىپ قالدى. ئۇ چاغدا والفضل ربا دائىرىسىگە كىردى. وصار كالزيت بالزيتون. ئۇنداق بولغاندىكىن، تەڭلەپ قالغان ئەھۋالدا زەيتۇن يېغىنى زەيتۇننىڭ ئۆزىگە ئالماشتۇرۇشقا ئوخشاپ قالدى. ھالبۇكى، زەيتۇن يېغىنى زەيتۇنگە ئالماشتۇرۇشقا بولمايدۇ. پەقەتلا بىتەرىقىل ئەتىبار بولىدۇ. ئاشۇ مەسىلىدە بىتەرىقىل ئەتىبار بولىدۇ دېگەندىكىن، مۇشۇنىڭغا بىتەرىقىل ئەتىبار بولىدۇ دەيمىز دەيدۇ. يەنى بۇ يەردە ھازىر بەيئ زەيتى بىززەيتۇنغا قىياس قىلىمەن دېمەكچى. ئىمام مۇھەممەد رەھمەتۇللا ئەلەيھ. زەيتۇن مېۋىلەر، زەيتۇننىڭ كىلوسى. مەسىلەن، 10 كىلو زەيتۇن يېغىنى ئالماشتۇرماقچى بولساق، زەيتۇننىڭ ئۆزىدىن 12 كىلو زەيتۇن بولسا، مۇشۇ 12 كىلودىن چىقىدىغان 8 كىلو ماي زەيتۇندىن چىقىدىغان 8 كىلو مايغا ئۇدۇل كەلدى. مايدىكى 2 كىلوسى زەيتۇندىن چىقىدىغان كۇنجىر دەمدۇق، كۇنجىرغا ئۇدۇل كەلدى. ئۇنداقكەن تەڭ باراۋەرلىك بولدى دەيمىز. لېكىن 50 كىلو ماينى 10 كىلو زەيتۇنغا تېگىشسە بولمايدۇ. چۈنكى بۇنىڭ باراۋەرلىكى يوق دەيدۇ. ولهما، شەيخاننىڭ دەلىلى، أنه باع موزونا بعددي. بۇ يەردە بولغان سودا جىڭلاپ سېتىلىدىغان گۆشنى ساناپ سېتىلىدىغان قويغا ئالماشتۇرۇش بولدى. ولا يعرف ما فيه من اللحم بالوزن. تىرىك قويدىكى گۆشنى جىڭلاپ بىلگىلى بولمايدۇ. يەنى ئېنىق بىلگىلى بولمايدۇ دېمەكچى. مانچە كىلو چىقتى دەپ جىڭلاپلا بىلگىلى بولمايدۇ. ھازىر بۇ يەردىكى شەيخاننىڭ دەلىلى، قىياس دەپ قارىساق، بىر تەرەپتىن نېمىگە ئوخشاپ قالىدۇ دېسە، كىيىم-كېچەكنى تەڭگىگە ساتقاندەك، يا رەختنى تەڭگىگە ساتقاندەك، بۇ ئىككىسى ئىككى جىنس دېمەكچى. ئەمدى بۇ قويدىكى يا تىرىك ھايۋاندىكى گۆشنى جىڭلاپ بىلگىلى بولمايدۇ دېگەنگە بىر تەلىل كۆرسىتىپ، لأن الحيوان يخفف نفسه في الميزان مرة ويثقلها أخرى. چۈنكى تىرىك ھايۋاننى جىڭغا قويساق، تارازىغا قويساق، مەسىلەن، نەپەسلىنىش ئارقىلىق، مەسىلەن، مىدىرلاش ئارقىلىق ئۇنىڭ بىر قاراشتا 40 كىلو كەلدى، بىر قاراشتا 45 كەلدى دېگەندەك مۇنداق ئوينايدۇ دەيدۇ. لېكىن ھازىر ئەمدى بۇ جىڭلاپ ساتىدىغان ئادەت بولۇپ كەتتى. جىڭدا نەچچە كىلولۇقى ئېنىق چىقىدۇ. بىز بۇنى ھازىر تەجرىبە قىلدۇق. تەجرىبىدە ئۇنداق ۋەزنى قىلىنمايدىغان ئىش يوق. قوينىڭ ۋەزنى، لېكىن شۇ جىڭلاش بىلەن ئىچىدىكى چىقىدىغان گۆشنى نەچچە كىلو چىقىش دېگىنى بۇ تەجرىبە ئىگىلىرى قاسساپلا بىلىشى مۇمكىن. بۇ يەردە ئۇنىڭدىكى گۆشنى، ئۇنى جىڭلاش، يەنى قوينى تىرىك جىڭلاش ئارقىلىق ئۇنىڭدىكى گۆشنى بىلگىلى بولمايدۇ. نېمە ئۈچۈن دېسە، ئېغىرلىقىنى ئېنىق بىلگىلى بولمايتتى. بۇ مىدىرلاپ تۇرغاچقا، نەپەسلىنىپ تۇرغاچقا دەيدۇ. لېكىن ھازىر مىدىرلاپ تۇرسۇن، نەپەسلىنىپ تۇرسىمۇ، بىز مەجبۇر بۇنىڭ ئېغىرلىقىنى بىلىدىغان بولۇپ كەتتۇق. شۇڭا قوينى جىڭلاپ ساتسا بولىدۇ دېدۇق. ئۇنداقكەن مۇشۇ نېمىسىگە ئاساسەن، مەسىلەن، 60 كىلولۇق قويدىن 25 كىلو گۆش چىقىدۇ دېيەلەيدۇ ھازىر تەجرىبە ئىگىلىرى. قوينىڭ ئەھۋالىغا قاراپ. لأن ذلك يعرف عند أهل الخبرة. تەجرىبە ئىگىلىرى بىلىدۇ دەيدۇ. فافترقا. يەنى مۇشۇ يەردە زەيت ۋە زەيتۇن مەسىلىسىگە قىياس قىلدىڭىز. ئۇنى جىڭلىساق مىدىرلىماي تۇرىدۇ، نەپەسلەنمەيدۇ. 10 كىلو، 10 كىلو، مانداق ئېنىق ئۇققىلى بولاتتى. لېكىن مانىڭدا بۇ تىرىك ھايۋان بولغاچقا، مىتتىڭشىپ تۇرۇپ ياكى نەپەسلەنگەن بولغاچقا، ھاۋا چىسە، يېرىم كىلو، 1 كىلو پەرق ئېتىپ كېتىشى مۇمكىن. بۇ شۇڭا ئوخشىمايدۇ دەپ تۇرۇۋاتىدۇ. بۇغداي بىلەن ئۇننى ئالماشتۇرساق بولمايدۇ. زەيتنى زەيتۇن يېغىنى، زەيتۇننى زەيت يېغىنى ئالماشتۇرساق بولىدۇ دېدى. ئىككىسىنىڭ پەرقى نەدە؟ بۇنى بىر جىنس دەپ قارىغان گەپ. ھازىر مۇشۇ مەسىلىلەرنىڭ ھەممىسى ئاشۇ ئىككى نەرسە بىر جىنس دەپ ھېسابلامدۇ، ئىككى جىنسمۇ دەپ شۇنى بېكىتىشتى. گۆش تىرىك ھايۋان بىلەن، بۇغداي ئۇن يا تالقان بىلەن، نان ئۇن بىلەن، ياغ زەيتۇن بىلەن شۇنىڭغا ئوخشاش. ئەمدى بۇ مەسىلىلەر، مەسىلەن، بىر پىرىنسىپنى بېكىتكەندىن كېيىن، ئەمەلىي تەتبىقلىغان چاغدا قاراش ھەر خىل چىقىپ قالىدۇ. چۈنكى ھەر نەرسىنىڭ تەبىئىتىگە قاراپ، يا ئۇيانغىراق تارتىشىمىز مۇمكىن، يا ئۇيانغىراق تارتىشىمىز مۇمكىن. شۇڭا ما تەتبىقى تەس نەزەرىيەدىن. يەنى مۇشۇ يەردە شەيخان بۇنى جىنسەين دەپ مۇنداق قارىدى. لأن ذلك يعرف عند أهل الخبرة به. الخبرة به دېمەك. تەجرىبە ئىگىلىرى نېمىنى بىلدى؟ ئاشۇنى ئوبدان بىلىدىغان كىشىلەر نەزىرىدە بۇ ئېنىق. أهل الخبرة بالحيوان، أهل الخبرة بالجزارة دېمەكچى. فافترقا، يەنى قياسك مع الفارق دېمەكچى. ئىمام مۇھەممەدنىڭكى ئوتتۇرىغا قويغان قىياسىنى قىياس مەئەل فارىق دەپ رەت قىلىۋەتمەكچى. بۇنداقتا يەنە بار، تەستىقلىق ھوقۇقنى قارىغاندا، ماي بىلەن زەيتۇن ئىككىسى ئىككى جىنس ھېسابلىنىدىكەن. ياق، ئىككىسى بىر جىنس دائىرىسىگە يېقىن. ئۇنداق بولغاندىكىن، شەيخان بۇنىڭ قىياس قىلسىڭىز بولمايدۇ. بىزنىڭ ھازىر گۆشنى ھايۋانغا سېتىش دېگىنىمىز بۇ ئىككى جىنس دائىرىسىگە يېقىن دېمەكچى. ئىمام مۇھەممەد بۇ ئىككىسى بىر جىنستە دېگەن يەرگە كەلمەكچى. شەيخان ياق، ئىككىسى ئىككى جىنستە دېگەن يەرگە ئاپارماقچى. زەيت بىز زەيتۇن، بۇ بىر جىنس دېگەنگە يېقىن دەپ تۇرار. يەنى زەيت بىز زەيتۇندا بۇلار ئىتتىپاق ئەمەسمۇ؟ شۇڭا باشقىنى ئىلزام قىلىش ئۈچۈن ئىتتىپاق يەرگە تارتىپ ئەكېلىپ، سىز مانا مۇنداق دېگەندىكىن مۇشۇنىڭغا ئوخشاش دەپ تۇرۇڭ. شەيخان يا بۇنىڭغا ئوخشىمايتتى. ما باشقا، بۇ باشقا. بۇنى بىز تۈنۈگۈنكى دەرستە ئېيتقان، شەيخان، ئەگەر بىر جىنس بولسا، بۇنىڭكى ئوخشاش بولۇشى كېرەك ئەمەسمۇ؟ مەسىلەن، بىز ھەتتا بۇغداي بىلەن ئۇننى قىلساق، ئىككىسى بىر خىل بۇغداي بىلەن چاچ چىققان بولىدۇ. بۇ چاغدا بىز زەيتۇن بىلەن زەيتۇن يېغىنى ئىككىسىنى مۇتەپازىل ئالماشتۇرساق، ئوخشاش چىقمايدۇ. نەزەرىيەدە ئوخشاش چىقىدۇ دېگەن بىلەن ئەمەلىيەتتە ئوخشاش كەلتۈرۈش مۇمكىن ئەمەس. بۇ شۇ ئىككى جىنس ھازىر. شەيخاننىڭ نەزىرىدە ئىككى جىنس. ما بىرسى ئەدەدىي، ھە؟ ئىللەتلىرى بار، تېپىلمايدۇ بۇنىڭدا دەيدۇ. يەنى ئەل-كەيل ۋەل ۋەزن يوق. ئەل-كەيل ۋەل ۋەزن بولغان نەرسە، ۋەزنى بولغان نەرسىنى ئەدەدىي نەرسىگە سېتىشتىن ئىبارەت دەيدۇ. زەيتۇن سېتىش دۇرۇس بولمايدۇ. دۇرۇس بولمايدۇ. ئىللا بىر تەرىقىل ئەتىبار دۇرۇس بولىدۇ. شۇڭا ئىمام مۇھەممەدمۇ، ئاما بىر تەرىقىل ئەتىبار دۇرۇس بولۇپتۇ. مۇشۇ شۇنىڭغا ئوخشاش، مۇشۇمۇ بىر تەرىقىل ئەتىبار دۇرۇس بولۇپتۇ دېمەكچى. ئەمما زەيت ۋە زەيتۇننىڭ بولسا ھازىر چىقىدۇ ئەمدى. تۆۋەندە. قال ويجوز بيع الكرباس بالقطن. بۇ ئىتتىپاق كەلگەن مەسىلە، يەنى ھەنەپىي مەزھەپ ئىماملىرى، ئۈچ ئىمام ئىتتىپاق كەلگەن مەسىلە. كىرباس، بۇ بىر خىل رەخت دەيلى. خام دەيمىز، مەسىلەن. ياكى داكى دەيمىز، ئاشۇنداق نەرسە. مۇشۇ رەختنى پاختىغا ئالماشتۇرسا، ساتسا، تەڭ باراۋەر ساتسۇن ياكى بىرسى ئارتۇق، بىرسى كەم بولسا، قانداق بولسا جائىز بولىدۇ. لاختلاف الجنس، چۈنكى بۇ يەردە جىنس ئوخشاش ئەمەس. جىنسى ماۋۇ پالان رەخت دەيمىز، مانى پاختا دەيمىز. ئىككىسى ئوخشاش ئەمەس دەيدۇ. ئىككىسىنىڭ ئوخشاش بولماسلىقى، جىنسنىڭ ئوخشاش بولماسلىقى باعتبار المقصود. بۇنىڭدىن كۆزلىنىدىغان مەقسەت ئوخشاش ئەمەس. پاختا، ئاشۇنداق بىر نەرسە تىكىش ۋە شۇنىڭغا ئوخشاش دەسلەپكى بىر سانائەت نېمىلىرى ئىشلىتىلىدىغان خام ئەشيا بولسا، رەخت دېگەن باشقا نەرسىگە ئايلىنىپ كەتكەن بىر نەرسە. بۇنىڭ شەكلىمۇ ئوخشاش ئەمەس، ئىسمىمۇ ئوخشاش ئەمەس، مەزمۇنىمۇ ئوخشاش ئەمەس. والمعيار. مېيار، بۇ يەردە ئۆلچەممۇ ئوخشاش بولمىدى. مەسىلەن، قۇتن دېسەك، پاختىنى جىڭلاپ يا تايلاپ ئانداق ئۆتكۈزۈشى مۇمكىن. رەختنى مېتىرلاپ يا گەزلەپ ئۆتكۈزىدىغان نەرسە. ئۆلچەممۇ ئوخشاش بولمىدى. ولا خلاف فيه، ولا خلاف فيه بين أئمتنا الثلاثة. والقطن بالغزل. ئەمدى ماۋۇ باشقا مەسىلە. پاختىنى ئېگىرگەن يىپقا دەيلى. يىپقا ئالماشتۇرۇش. يجوز عند محمد لما ذكرنا. ئىمام مۇھەممەد رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭ نەزىرىدە بىز يۇقىرىدا بايان قىلغان دەلىلگە ئاساسەن جائىز بولىدۇ. بىز يۇقىرىدا بايان قىلغان دەلىل اختلاف الجنس والمقصود والمعيار دەيدۇ، شۇنداقمۇ؟ ئاشۇنىڭغا ئاساسەن، مۇشۇ مەسىلىدە ئاشۇ گەپنىڭ ھەممىسى بار، ئوخشاش. خلافا لأبي يوسف. ئەبۇ يۈسۈف رەھمەتۇللاھى ئەلەيھ، ياق، ما ئەھۋالدا بۇ ئىككىسى ھازىر بىر جىنسكە كىرىپ قالدى. بۇمۇ شۇ كىيىم ۋە رەخت توقۇيدىغان بىر نەرسە ئىككىلىسى. پاختىمۇ شۇنداق، ئۇنىڭدا ئېگىرگەن يىپمۇ شۇنداق. ئەمدى شۇ پاختىنى ئالدى بىلەن پاختىدىن يىپ ئېگىرىمىز. يىپ ئېگىرگەندىن كېيىن ئاندىن كىرباس قىلىمىزغۇ. ھە. بۇ ھازىر پاختىلىققا بىر قەدەم يېقىن. ئۇنىڭدىن كېيىن ما مەسىلىدە يۇقىرىدا ئىتتىپاق كەلگەن ئەبۇ يۈسۈف ما مەسىلىدە غاچچىدا بىر قەدەم چېكىنىپ بولمايدۇ دېدى. چۈنكى ئىككىسى بىر جىنس، للمجانسة. ئىككىلىسى پاختا دېگەن، پاختىنىڭ كىچىككىنە بىر ئۆزگەرگەن قىسمى، شەكلى دېگەندەك. بۇ پاختىغا بەكلىمۇ يېقىن. ئىمام ئەبۇ ھەنىفىما؟ ئىمام ئەبۇ ھەنىفىدىن كەلگەن رىۋايەتلەر بۇنىڭدا ئوخشاش ئەمەس. شۇڭا ئېنىق بولمىغاندىكىن ئىككىيلەننىڭ قارىشىنى ئەكەپ قويدى. ئەمما شۇ ئىختىلاپ بولغان مۇشۇ مەسىلىدە پاختا يىپ بىلەن ئالماشتۇرۇش مەسىلىسىدە مەشايىخلار ئىختىلاپلىشىپ قالغان. بەزىلىرى جائىز بولىدۇ، ھەر ئىككىسىنى جىڭلىساق، بۇنىڭ تېگى بىر، تەڭمۇ تەڭ بولسا جائىز بولىدۇ دېدى. بۇ ئىمام مۇھەممەدتىن كەلگەن رىۋايەت. مۇشۇ ئەل ئەسەھ دېگەن رىۋايەت، ھە؟ يەنە بەزىلەر جائىز بولمايدۇ. چۈنكى پاختا يىپ ئېگىرىلگەن تەقدىردە ئازلاپ كېتىدۇ. ئۇنداقكەن، بۇ بۇغداي بىلەن ئۇننى ئالماشتۇرغاندەك بىر ئىش. پاختىنى يىپ ئېگىرسەك، بەلكى ئۇنىڭ چىگىتلىرىنى ئايرىۋېتىمىزغۇ. ئۇندىن كېيىن ئېگىرىش جەريانىدا شامالدا ئۇچۇپ كېتىدۇ، نېمە قىلىدۇ، سەل قۇرايدىغان ئەھۋال بار دېمەكچى. ئۇنداقكەن بۇ بۇغداي بىلەن ئۇننى ئالماشتۇرۇشقا ئوخشاپ قالىدۇ، جائىز بولمايدۇ دېگەن مەشايىخلار. لېكىن مۇشۇنىڭدا ئىككى خىل قاراش بولغاندىكىن، مەشايىخلىرىمىز ئىختىلاپلىشىپ قالغاندىكىن، ما كىتابتا دېدى، والفتوى على قول محمد. ھەنىپىي مەزھەپتە پەتىۋا مۇشۇ مۇھەممەد رەھمەتۇللاھى ئەلەيھىنىڭكى پاختىنى يىپقا ئالماشتۇرسا بولىدۇ دېگەن قارىشى بويىچە پەتىۋا بېرىلىدۇ. وهو الأصح. يەنە بۇ يەردە ئىتتىپاق كەلگەن بىر ئورۇن، پاختىنى پاختىغا ئالماشتۇرسا بولىدۇ. چاتاق يوق. يەنە پاختىنى چىگىتىدىن ئايرىلمىغان پاختىغا ئالماشتۇرسا بولىدۇ. قاچان؟ ئاي، ساپ پاختا چىگىتىدىن ئايرىلمىغان پاختىدىن جىقراق بولاپ، ئاشۇنىڭ بىر قىسىم پاختا پاختىغا ئۇدۇل كەلدى، بىر قىسىم پاختا ئانىڭ ئىچىدىن چىقىدىغان چىگىتكە ئۇدۇل كەلدى دېسە، بۇ تەرەپتىن ئېتىبار جائىز بولىدۇ. ئادەتتە ئېتىپ بولغان قىممەت تۇرسا، ئەتىۋار تۇرسا، چىگىتسىز پاختا، چىگىتلىك پاختىنىڭ قىممىتى. شۇنداق. شۇڭا، چىگىتسىز پاختىدا، مەسىلەن، 10 كىلو دېسەك، بۇنىڭ 10 كىلونىڭ 8 كىلو پاختا، چىگىتلىك پاختىدا شۇ 8 كىلو پاختىمۇ بار، ساپ پاختا چىقىدۇ شۇ 8. يەنى بۇنىڭدىن چىققان 2 كىلو پاختىغا، ئارتۇق پاختىغا، ئانىڭدىن چىقىدىغان چىگىتلەر قىممىتى ئۇدۇل كەلسە، ئۇ چاغدا ئاشۇنداق ھېسابلىسا توغرا چىقىدۇ دەيدۇ. بۇ ۋەزنى بولۇشى كېرەك. مۇشۇ پاختىنى پاختىغا ئالماشتۇرۇش مەسىلىسىدە جازانىڭكى ئىللىتىنى يا شۇ مىسلەن بىمىسىل بولسا، جىنس بىجىنس. مىسلەن بىمىسىل بولسا بولدى دەيدۇ. ئاشۇ پاختىنىڭ جىنسى، بۇمۇ پاختىنىڭ جىنسى. يەنى بۇنىڭدا ئارتۇق بولسا بولمايتتى. لېكىن بىرسىدە ئارتۇقلۇق بار. مۇشۇ ئارتۇقلۇقنى مانىڭدىن يەنە چىقىدىغان ئاشۇ ئارتۇق نەرسىگە ھېسابلىساق، ئۇدۇللاشتۇرساق، تەڭ باراۋەر كەلسە، ھە، تەڭ باراۋەر دەپ مۆلچەرلەيمىز. ئەگەر تەڭ باراۋەر كەلمەيدىغان ئارتۇق بولۇپ قالسا بولمايدۇ. شۇ نەرسىنىڭ جىنسىدىن غەيرىي نەرسە. مەسىلەن، پاختا، چىگىت. بولمىسا ئۆل خورمىنىڭ، قۇرۇق خورمىنىڭكى ئارتۇقچىلىقى بار، لېكىن ئۇنى ھېساب قىلمايدۇ. ئۇنى ھېساب قىلمايدۇ. چوقۇم ئىككىسى ئوخشىغان، ئوخشىمىغان، ئوخشىمىغان. ئوخشىمىغان نەرسە بولۇشى كېرەك ئەمەس ئەسلىدە. بۇ ئىنساننىڭ بىر تەسەررۇپ قىلىشى بىلەن بۇنىڭدا ئايرىلىپ چىقىدىغان مۇنداق بىر ئارتۇقچىلىق دەپ مۆلچەرلىگەن بولۇشى مۇمكىن. ئەگەر مۇشۇ نەرسىنى ئالماشتۇرۇش جەريانىدا يېنىك دەرىجىدە زىيادە چىقىپ قالسا، مەسىلەن، ئىككىسىنى قىياسلىدۇق، سېلىشتۇردۇق، بۇنى مەيلى دەمدىمىز، مەسىلەن، يېنىكراق. بىز مۇشۇ جىڭلاپ ئالماشتۇرماقچىما؟ ھە. جىڭلاپ ئالماشتۇرساق، ئاي، بىز دېگەن ئۆلچەمدە جىڭدا تەڭ باراۋەر كېلىشى لازىم. مەسىلەن، پاختىنى، ساپ پاختىنى ساپ پاختىغا مىسلەن بىمىسىل بولۇشى كېرەك. 1 توننا 1 توننا، چاتاق يوق. ئەمدى بۇنىڭدا چىگىت بار، بىرسى چىگىت يوق دېسەك، ھە، بۇ ئەھۋالدا ساپ پاختا 1 توننا پاختا دېسەك، 9 كىلو پاختا ساپ. ماندا 9 كىلو پاختا بار، ئۇدۇل كەلدى. ئانىڭدىن چىقىدىغان 100 كىلو ساپ پاختىغا ماندىن چىقىدىغان چىگىت ۋە ھاكازالارنى تەڭ باراۋەر دەپ مۆلچەرلىيەلىسەك، بۇ چاغدا بۇ ئىككىسى تەڭ باراۋەر بولدى. ئەگەر ئۇنداق بولماي، ساپ پاختا بەك جىق، بەك ئاز بولۇپ كەتسە بولمايدۇ. يەنى مۇشۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىدا تەڭ باراۋەرلىكنى مۆلچەرلىگىلى بولغان ئەھۋاللا بولىدۇ. بولمىسا جائىز ئەمەس. يەنى بۇ ئىجتىھادىي مەسىلە. يەنى شۇ يەردە مىسلەن بىمىسىل، يەدەن بىيەدنى شەرت قىلدى. يەنى مىسلى بىمىسىل دېسەك مۇشۇنى جائىز دەيمىز. ئۇننىمۇ ئاشۇنداق كېپەككە باراۋەر كەلدى. مەسىلەن، 10 كىلو ئۇننى 15 كىلو بۇغدايغا قىلساق، 5 كېپەك بىلەن. ئۇنى بىر تەرەپتىن ئېتىبار دېمىدى. شۇنداقمۇ؟ كالحنطة مع الدقيق. 5 ساغا 4 سا دېگەندەك. ئۇنداق بولسا، چىقىدىغان كېپەك ۋە ھاكازا، ئانىڭدىكى ساپ ئۇندىكى ئارتۇقلۇققا باراۋەر كەلسە، مەسىلەن، 9 كىلو ئۇننى 10 كىلو بۇغدايغا تېگىشسەك دېسەك، 8 كىلو ئۇن چىقىدۇ بۇنىڭدىن. 2 كىلو كېپەك چىقامتى؟ بۇ 2 كىلو كېپەك مانىڭدىكى 1 كىلو ئۇنغا ئۇدۇل كېلىدۇ دېسەك، ئۇ چاغدا بىر تەرەپتىن ئېتىبار توغرا چىقتى. لېكىن ھەنىپىي مەزھەپتە مىيادى دېگەن ئۇ قائىدە بويىچە نېمە قىلمىدى ئانىڭدا. كىلودا ئەمەس، قىممەتتە باراۋەر كەلسە دېگەن. قىممىتىدە. قىممىتىدە ئەمەس. كىلودا ئەمەس. لېكىن ئەمدى، بەيئىل ھىنتە بىل دەقىق مەسىلىسىدە ما كىتابتا ھەنىپىي مەزھەپتىكى قاراشلارنىڭ يىغىنچاقلام خۇلاسىسىنى ئەكەپ قويدى. ئەسلى بۇنىڭ كۆز قاراشلار، ھەر خىل تەھلىل بار. بەلكى شۇ تەھلىلنىڭ ئىچىدە مۇشۇ بۇغداي بىلەن ئۇندا بىر تەرىقىل ئېتىبار ئاشۇ قائىدىنى ھېسابلاش مۇۋاپىق دېگەنلەر بولۇشى مۇمكىن. لېكىن ئىماملار بۇنى ئالمىدى. مەشھۇر قاراشتا بۇ ئېلىنمىدى. ئۇنغا ئاۋۇپ چىقىدۇ، مەسىلەن، 8 كىلو بۇغدايدىن. 10 كىلو ئۇن چىقىشى مۇمكىن، سۇ قوشقاندىن كېيىن. سۇ قاتسا. ھە، سۇ قېتىپ نېمە بولمايدۇ. 10 كىلو ساپ پاختىغا 11 كىلو چىگىللىق پاختا تېگىلسە، ئۇنىڭدىن كېيىن، مەسىلەن، 10 كىلو پاختىدىن، 11 كىلو چىگىللىك پاختىدىن 9 كىلوسى ساپ پاختا تەڭ بولۇپ، ساپ پاختىنىڭ 1 كىلوسى بىلەن 2 كىلو چىگىت. چىگىت تەڭ بولدى، باراۋەر بولدى دېسە، شۇنىڭدا ئازراق بىر تاپاۋەت چىقىپ تۇرۇشى مۇمكىن. تەڭ بولغانلىقىنى بىز پەرەز قىلالىساق، مۇنداق بولىدۇ دېيەلىسەك بولىدۇ. لېكىن ئاشۇ تەڭ چىقارمۇ، چىقماسمۇ دەپ قارىساق بولمايدۇ. يەنى بازاردا جىنس كېلىشىدۇ. ئاي، تەڭ بولدى دەپ كېسەلسەك بولىدۇ. بولمىسا، بۇ شۈبھەتۇر رىبا دائىرىسىگە كىرىپ، بۇ ھەقىقەت رىباغا ئوخشاش بولۇپ قالىدۇ. يەنە مۇشۇ يىپنى رەختكە تېگىش مەسىلىسى. مانا كىتابتا دېمىدىغۇ؟ قادىخان فەتاۋالىرىدا بيع الغزل بالثوب جائز على كل حال دەپتۇ. بۇ ئىككى جىنس بولغاندىكىن، شۇ نېمىگە ئوخشاش، بيع الكرباس بالقطن دېگەنگە ئوخشاش گەپ. ئەمدى بۇ مەسىلىلەر بىزدە بەلكى ھازىرقى تۇرمۇشىمىزدا بەزىدە ئۇچرىماسلىقى مۇمكىن. لېكىن تۇرۇپ-تۇرۇپ ئۇيغۇرلاردا شۇنداق يېڭى سودىلار، يېڭى سودا قىلىش مودا بولۇپ كېتىدىغان، بىكاردىن بىكار شۇنداق بىر ئىشلار چىقىپ قالىدۇ. شۇڭا ھازىر مۇنداق بىر تىجارەت چىقتى دەپ، ئۇ تىجارەتنىڭ ھۆكمىنى سورايدىغان ئەھۋاللار بولىدۇ. شۇڭا بۇ بەلكى ھازىرچە بىزگە لازىم بولمىغان بىلەن، ئاشۇنداق بەزى بىر تىجارەت شەكلى چىقىپ قالسا مۇھىم بولۇشى مۇمكىن. قال: ولا يجوز بيع الزيت بالزيتون. مانا ئۈچ ئىمام ئىتتىپاق، ھە؟ ئەززەيت، مۇشۇ يەردە بۇنىڭدىن مەقسەت زەيتۇن يېغى. زەيتۇن يېغىنى زەيتۇنغا ئالماشتۇرسا جائىز بولمايدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇ يەردە باراۋەرلىك يوق. ولا السمسم بالشيرج. كۇنجۇتنىمۇ كۇنجۇت مېيىغا ئالماشتۇرسا بولمايدۇ. إلا بطريق الاعتبار. پەقەتلا ئاشۇنداق ئۇدۇللاشتۇرۇپ، ئۇدۇل كېلىدۇ، تەڭ باراۋەر كېلىدۇ دەپ ھېسابلاپ تۇرۇپ، تەڭ باراۋەر كەلگەنلىكى ئېنىق دېيەلىسە، ئاندىن جائىز بولىدۇ. بۇنىڭدا ئۈچ ئىمام ئىتتىپاق قىلدۇق، لېكىن ئىمام زۇفار ئېنىق بولمىغان ئەھۋالدىمۇ جائىز بولىدۇ دەيدۇ. ئىمام شاپىئى تېگىدىن جائىز بولمايدۇ. تحرزا عن الربا وشبهته. يەنى بۇ نەرسە ئىككى جىنس دەپ ئالماشتۇرسا، ئارتۇق كەم بولسا بولىدۇ دېگىلى بولسىمۇ بىر تەرەپتىن، لېكىن مۇشۇ بىر جىنس دېيىلىپ قالسا، رىبا شەكىللىنىپ قالامدىكى دەپ قورققانلىقتىن، ئارتۇق ئەمەس، تەڭ باراۋەر دەپ مۆلچەرلىيەلىسەك، ئۇ چاغدا كۆڭۈل خاتىرجەم بولىدۇ. ئۇ چاغدا قىلىمىز. ئۇنداق مۆلچەرلىيەلمىسەك قىلمايمىز. تحرزا عن الربا وشبهته. شۈبھەت رىبا، ھەقىقەت رىباغا ئوخشاش، خەتەرلىك. مۇشۇ زەيتۇن يېغىنى زەيتۇنغا سېتىش مەسىلىسىدە، يەنى يۇقىرىدا بىز ئۇ تەڭ باراۋەر ھېسابلىساق دېدۇق، ئەمما شۇنى تېخىمۇ ئېنىق ئىزاھلىساق، بۇ تۆت خىل ئەھۋالدا بولىدۇ مۇشۇ ماي بىلەن زەيتۇن باراۋەر كېلىش كەلمەسلىك مەسىلىسى. بىرىنچى ئەھۋالدا، زەيتۇندىكى ياغ، مانا نەق ساپ ياغدىن ئارتۇق دەپ قارىساق، مۇشۇنى بىلىمىزغۇ ئەمدى. مانىڭكى ئارتۇق. 10 كىلو مايغا 30 كىلو زەيتۇن ئالماشتۇرساق، بۇ 30 كىلو زەيتۇندىن 15 كىلو ماي چىقىدىغان بولسا، بۇ توغرا بولمايدۇ. چۈنكى بۇ يەردە ماينىڭ قارشىلىقىدا بولمىغان ئارتۇق بىر ماي ۋە ئارتۇق كۇنجۇر بار. ئىككىنچى ئەھۋالدا زەيتۇندىكى ماي ئۇنى ساتماقچى بولغان مايغا نىسبەتەن تەڭ باراۋەر كەپ قالسا. ماڭدا 10 كىلو ماي بار، بۇنى 15 كىلو زەيتۇنغا ئالماشتۇرماقچى. 15 كىلو زەيتۇندىن 10 كىلو ماي چىقىدۇ. 5 كىلو كۇنجۇر چىقىدۇ. ئۇنىڭدىن كېيىن 10 كىلو، 10 كىلو ئۇدۇل كەلدى. 5 كىلو قارشىلىقسىز، الفضل الخالي عن العوض بولدى. والفضل ربا. بۇ بولمايدۇ. ئەمدى تېگىشمەكچى بولغان ماي زەيتۇندىكى مايدىن ئارتۇق بولسا ۋە مۇشۇ ئارتۇق قىسمى، مەسىلەن، 5 كىلو ئارتۇق بولامدۇ، نەچچە كىلو ئارتۇق بولسا، ئانىڭدىن زەيتۇننى سىقىپ چىقارساق، چىقىدىغان كۇنجۇرغا باراۋەر كېلىدۇ دېسەك، ماي مايغا تەڭ كەلدى. ما 5 كىلو مايغا بۇ زەيتۇندىن چىقىدىغان كۇنجۇرى ئۇدۇل كېلىدۇ دېسەك، بۇ ئاندىن مۇشۇ ئۈچ ئىمامنىڭ نەزىرىدە جائىز. ئىمام زۇفەرمۇ جائىز دەيدۇ، ئەلۋەتتە. تۆتىنچى ئەھۋالدا مۇشۇنداق باراۋەر كېلىدۇ دەپ بىلمىسە، بىلگىلى بولمايدۇ. ئۇدۇللىغىلى بولمايدىغان بولسا، يا ئۇنىڭدىن جىق ئىكەنلىكىنى بىلگىلى بولمىسا، يەنى ساپ ماي ئانىڭدىن جىق دېگىلى بولمىسا، ئوخشاشمۇ دېگىلى بولمىسا، بۇ چاغدا جائىز ئەمەس. يەنى ئوخشاش كېلەمدۇ، يەنى تەڭ كېلەمدۇ يا ئارتۇق كېلەمدۇ، بۇنى ئۇققىلى بولمىسا جائىز بولمايدۇ. ئۈچ ئىمامنىڭ نەزىرىدە جائىز ئەمەس. شۇڭا ئۈچ ئىمام بىتەرىقىل ئەتىبار بولسا جائىز بولىدۇ دېدى. بۇ بىلگەن ئەھۋال، ئۇدۇل كېلىدىغانلىقىنى بىلگەن ئەھۋال. ئۇدۇل كېلىشى نامەلۇم بولسا جائىز ئەمەس. ئىمام زۇفەر رەھمەتۇللا ئەلەيھ بىلگىلى بولمىسىمۇ جائىز. يەنى ئۈچ ئىمام نېمە ئۈچۈن جائىز ئەمەس؟ چۈنكى بۇ يەردە ئارتۇقلۇق بولىدۇ. بۇ ئارتۇقلۇق رىبا شەكىللىنىدۇ. ئاشۇ ئارتۇقلۇقنى زاۋۇتتا ئىش ھەققى ھېسابلاپ بېرىپ يېسە بولمامدۇ؟ ئۇنداق بېكىتمەپتۇ. ئۇ چاغدا بۇنداق ئىشلارنى زاۋۇتقا بېرىپ، پۇل بېرىپ، مۇنداق چىقىرىپ يۈرمەي، شۇ بىر ئادەم ئەكېلىپ پۇلنى ئۆزى توغرىلىتىدىغان، مۇنداق قىلىۋالىدىغان ئىشلار بولغاچقا، بەلكى مۇشۇ مەسىلىلەردە ياغ سىقىپ چىقىرىش ياكى جۇۋاز ھەيدەش چىقىملىرى دېگەن نەرسىگە توختالمىغان. قەتئىي تىلغا ئالمىغان. چاغدا بۇ ئالماشتۇرۇش سودىسى قانداق ۋۇجۇدقا چىقتى؟ بۇ ئالماشتۇرغان ئادەم تەييار ماينى ئالسامۇ؟ ياق، مۇنداق تەسەۋۋۇر قىلىسىلەر. مۇ يەردە 10 كىلو يا 10 لىتىر ماي بار. مۇ يەردە 15 كىلو زەيتۇن بار. لېكىن بۇ زەيتۇننىڭ ئىچىدە ماي بار. ماي بار شۇنىڭ ئىچىدە. بۇ ماينى باشقا يەردە ئەكەلمەيدۇ. شۇنىڭ ئىچىدە بار. ئەنە شۇ ماي بىلەن ما ماي تەڭ كېلەمدۇ؟ ھە، تەڭ كېلىدۇ. ئەنە بۇ مايدىن بۇ يەردە 2 كىلو ئارتۇق بار يەنە. ھە، بۇ 2 كىلوسىغا مانىڭدىن چىقىدىغان قاسپى، كۇنجۇرى ئۇدۇل كېلىدۇ دېسە، ھە، تەڭ باراۋەركەن دەيمىز. مايغا ماي ئۇدۇللىشامدۇ؟ ئۇدۇللىشىدۇ. ماي قېنى بۇ يەردە زەيتۇن بار دېسە، ئاي، زەيتۇننىڭ ئىچىدە ماي بار. مەسىلەن، مەن ھازىر 15 كىلو زەيتۇن بار. ئۇنى مەن ئۆزۈم سىقساملا، بايام دېگەندەك 8 كىلو ماي چىقىدۇ. ئانا 2 كىلو كۇنجۇت چىقىدۇ. بۇ نېمىگە ئۇدۇل كېتىدۇ، لېكىن قارشى تەرەپ ھېچقانداق نەپ چىقمايدۇ بۇ سودىدا. قانداق نەپ چىقمايدۇ؟ بەلكى بۇ زەيتۇننى ئالماشتۇرۇپ بۇ ئادەم ياغ چىقارماي مۇراببا سېلىشى مۇمكىن. بۇ ئىشلىتىش نېمىسى ھەر خىل. بىر ئادەمگە مەسىلەن، ئۆيدە جىق مايچىلىق قىلغان ئادەمگە زەيتۇن ئۆزى بولمىسا، ئۆي ناشتا قىلىشقا زەيتۇن لازىم. ئۇنىڭدىن باشقا ئاچا سەي سېلىشقا، مۇراببا سېلىشقا زەيتۇن لازىم. ئاساسەن بۇ يەردە مۇشۇ كەسىپ ئەھلى بولمىسا، شۇنىڭغا ماي جىق چىقتى دەيدىغان. بۇنى ماي زاۋۇتى قۇرغانلار، بۇرۇنقى جۇۋاز ھەيدەيدىغانلار قاراپلا ماي چىقىدۇ دېيەلەيدۇ. ئەھلى خىبرە. ھە، بۇنى شۇ ئەھلى خىبرىگە مۇراجىئەت قىلىدىغان ئىشلار بۇ. گازىر بىلەن ئالماشتۇرغاندا، گازىرنىڭ كۇنجۇرىسىنى ئاشاققا ھېسابلاپ بېرىدۇ. كۆپىنچە ئەھۋالدا بىزنىڭ يۇرتىدا جۇۋازچىلار شۇ كۇنجۇرنى ئېلىپ قالىدىغان ئەھۋال بار، ئىش ھەققىگە. ئۇنى ئەمدى ئىش ھەققىگە ئېلىپ قالسا، ئۇ الاستئجار ببعض الخارج دېگەن دائىرىگە كىرىدىغان ئۇ بىر كاشىلا. ئاندىن ما مەسىلىلەردە، ھەنەپىي مەزھەپ ۋە باشقا مەزھەپمۇ كېتىدىغان چىقىم مەسىلىسىدە ئۇندا ھېچقانداق باش قاتۇرۇپ ئولتۇرمىدى. بىزمۇ ئەمدى كېتىدىغان چىقىمنى ھازىر تىلغا ئالمىدۇق. يەنى نەتىجىدە مۇنداق قارىساق، بۇ بىر تەرىقە ئېتىبارىدا ئۇدۇللاشتۇرۇپ، مۇنداق قىلىپ يۈرمەيدىغان بولساق، ئالماشتۇرسىڭىز بولمايدۇ. چۈنكى تەڭ باراۋەرلىك يوق بۇنىڭدا. وكذلك كل ما شابهه كالعنب بدبسه. مۇشۇنىڭغا ئوخشايدىغانلا مەسىلىلەر بولۇپ قالسا، ھۆكمى ئوخشاش. مەسىلەن، ئۈزۈمنى شىرنىگە ئالماشتۇرۇش. دىبس دېگەن شىرنىغۇ. والجوز بدهنه. ياڭاقنى ياڭاق مېيىغا ئالماشتۇرۇش. بادامنى بادام مېيىغا ئالماشتۇرۇش دېگەندەك. وأمثاله. ۋە شۇنىڭغا ئوخشىغان مەسىلىلەر ھەممىسى ئوخشاش. ئۈزۈمنى ئۈزۈم شەربىتىگە ئالماشتۇرۇشمۇ شۇنىڭغا ئوخشاش بولۇشى مۇمكىن. ھەممىسى، گازىر، قىچا، زاغۇن، زىغى. واللحمان أجناس مختلفة يجوز بيع بعضها ببعض متفاضلا. ئەلۋەتتە، يەردىن بۇ يەردە بولۇشى كېرەك. گۆشلەر، بۇلار ھەممىسىنى تۈرلەرگە ئايرىيمىز دەيدۇ. ئوخشاش جىنستىكى ھايۋانلارنىڭ گۆشى بىر تۈر، ئوخشىشىپ قالىدىغان ھايۋانلارنىڭ بىر تۈرى بولىدۇ. ھەممىسى ئۆز ئالدىغا بىر تۈر ئەمەس. ئەمما ھايۋان ئوخشىمىسا، ھەممىسى ئۆز ئالدىغا بىر تۈر. مەسىلەن، كالىنىڭكى بىر تۈر، قوينىڭ بىر تۈر، تۆگىنىڭ بىر تۈر. ھايۋان ئوخشىمىسا، چوڭ ئوخشىماسلىق بىلەن بۇنىڭ گۆشلىرى ئوخشاش چىقمايدۇ. ئەسلى تىككە قارايمىز. كالا گۆشى ئايرىم بىر تۈر، قوينىڭ ئايرىم بىر تۈر، تۆگىنىڭ ئايرىم بىر تۈر. لېكىن كالا گۆشىغا گومۇشنىڭ يا قوتازنىڭكىنى بىللە قېتىۋېتىمىز دەيدۇ. قويغا ئۆچكىنىڭكىنى قېتىۋېتىمىز. يجوز بيع بعضها ببعض متفاضلة. ئاشۇ گۆشلەرنى بىر جىنستىكىنى يەنە بىر جىنسكە ئارتۇق كەم سېتىشقا بولىدۇ، يەدەم يەد بولسا. حتى لا يكمل نصاب بعضها من الآخر. يەنى بۇ ئايرىم-ئايرىم جىنس دېدۇق. ئايرىم-ئايرىم جىنسنىڭ بىر ئىسپاتى. ئەسلىدە شۇ زاكات مەسىلىسىدە، مەسىلەن، كالىنىڭكى 30 كالىمىتى، 30 كالا بولسا نىساب بولدى. زاكات بېرىدىغان نىساب. بەش تۆگە بولسا نىساب بولدى. 40 قوي دېدۇقما؟ 40 قوي بولسا بىر نىساب بولدى. ئەمدى ئۇنداق بولماي. مەسىلەن، تۆت تۆگىسى باركەن بىرسىنىڭ. تۆت تۆگىسى بولۇپ، 20 قوي باركەن. ما 20 قوي، بىر تۆگىنىڭ ئورنىنى ئوبدانلا تولدۇرۇپتۇ دېسەك، ما بىر تۆگە ھېساب بولسۇن، شۇڭا بەش تۆگىڭىز باركەن دەپ زاكات كېلىدۇ دەمدۇق؟ ياق. بىر-بىرىدىن تولۇقلانمايدۇ. تولۇقلانمىغانلىقى نېمىنىڭ ئىسپاتى؟ بۇنىڭ ئايرىم-ئايرىم جىنس ئىكەنلىكىنىڭ ئىسپاتى. ئۇنداق بولغاندىكىن ئاشۇ گۆشلەرنىڭكى بىر جىنس دائىرىگە كىرمەيدىغان، ئوخشىمايدىغان بولسا، كالا دېسەك، قوي دېسەك، بۇلارنىڭ گۆشلىرى ئايرىم-ئايرىم جىنس ھېسابىدا بولىدۇ. چۈنكى ئۇنىڭ ئەسلى بولغان ھايۋانمۇ جىنسى ئوخشاش ئەمەستە. إلا أن البقر والجواميس جنس. لېكىن بىز ئاشۇ ئوخشايدىغان ھايۋاننى، ئەڭ يېقىن كېلىدىغان ھايۋاننى بىر جىنس دەپ قارايمىز. كالا دېسەك، كالىغا گومۇشمۇ، سۇ كالىسى يەنى. گومۇشمۇ كىرىپ كېتىدۇ، قوتازمۇ كىرىپ كېتىدۇ. شۇڭا بىز قوتازدا قۇربانلىق قىلسىڭىز بولىدۇ دېيەلەيمىز. نېمە ئۈچۈن دېسە، بۇ كالىنىڭ بىر تۈرى دېسەك. كالىنىڭ بىر تۈرى ئەمەستى دەپ قالساق، قۇربانلىق قىلسا بولمايدۇ دېگەن گەپ. والمعز والضأن جنس. ئۆچكە بىلەن قوي بىر جىنس ھېسابلايمىز. ئۇنداقتىن كېيىن ئۆچكىنىڭ گۆشى، قوينىڭ گۆشى ئوخشاش. والبخت والعراب جنس. البخت، بىر ھەدىستە دېدىغۇ، رؤوسهن كأسنمة البخت المائلة. بۇ بوينى ئۇزۇن تۆگىلەر. يەنى تۆگىنىڭ بىر تۈرى. بۇ كۆپىنچە ئەھۋالدا ئەمدى ئەرەب تۆگىسى بىلەن ئەجەم تۆگىسى چاڭلىشىشتىن كېلىپ چىققان دەپ مۇنداق قارايدۇ. قوش تۆگىلىك ئەمەسمۇ؟ لوكىسى قوش تۆگىلىك بولۇشى مۇمكىن. ياكى ئۇنداق بولماسلىقى مۇمكىن. بىز بۇنى نېمىدە، زاكات بابىدا بايان قىلدۇققۇ دەيمەن. والعراب. ئىراب دېگەن ئۇمۇ تۆگىنىڭ بىر تۈرى. ئەرەب تۆگىلىرى بۇ. يەنى ئۇنداق چاڭلاشقان، ئۇنداق بىر ھالىتى يوق، ساپ ئەرەب تۆگىسى. ساپ ئەرەبنىمۇ ئەرەب دەيمىز، ئەراب. ما تۆگىنىڭمۇ ئۇنداق ساپ تۆگە بولۇپ قالسا ئىراب دەيمىز. يەنى ئاشۇ ئىككى تۆگە، بۇنى قوش لوكىلىق ياكى تاق لوكىلىق، يا ئەرەبنىڭ تۆگىسى ياكى تەكلىماكاننىڭ تۆگىسى بولسۇن، ھەممىسى بىر جىنس دېمەكچى. شۇنداق بولغاندىكىن، ھەممىسى بىر جىنس دېسەك، مۇشۇلارنىڭ گۆشلىرىنى بىر جىنسنىڭكى بىر جىنسقا ئارتۇق ھالەتتە يەدەن بىيەد ساتسا بولىدۇ، لېكىن نېسى ساتسا بولمايدۇ. ئەمما ئوخشاش بىر جىنسكە بولسىچۇ، تەڭمۇ تەڭ، لېكىن يەدەن بىيەد سېتىش لازىم. بىر جىنستىكىنىڭ يەنە بىر جىنستىكىگە ساتماقچى بولساق، بىرسى ئارتۇق، بىرسى كەم بولسا بولىدۇ. دوللار بىلەن يەننى ئارتۇق كەم ئالماشتۇرغانغا ئوخشاش. وكذلك الألبان. سۈتلەرمۇ شۇنداق. سۈتلەردىمۇ بىر جىنس دائىرىسىگە كىرىدىغان ھايۋاننىڭ سۈتى بىر جىنس. مەسىلەن، كالا بىلەن سۇ كالىسى، گومۇش، قوتازنىڭكىنى بىر جىنستىكى سۈت، ئۆچكە بىلەن قوينىڭكىنى بىر جىنستىكى سۈت، تەكلىماكان تۆگىسى بىلەن ئەرەب تۆگىسىنىڭ سۈتىنى بىر جىنستىكى سۈت دەپ مۇنداق ئايرىمىز. شۇنداق بىر جىنستىكى سۈتنى بىر جىنستىكى سۈتكە، يەنى قوينىڭ سۈتى بىلەن كالىنىڭ سۈتىنى ئارتۇق كەم ئالماشتۇرساق، يەدەن بىيەد بولسا بولىدۇ. ئەمما كالىنىڭ سۈتىنى گومۇشنىڭ سۈتىگە ئالماشتۇرساق، تەڭ باراۋەر بولۇشى لازىم. ھەتتا مەسىلەن، سىركىنىمۇ، سىركىنىڭ تۈرلىرى بار، مەسىلەن، ئۈزۈم سىركىسى، ئالما سىركىسى، كېپەك سىركىسى دېگەندەك. ئاچچىقسۇ مۇشۇنداق، باشقا نەرسىنىمۇ، باشقا-باشقا نەرسىنىڭ سىركىسى بولۇپ قالسا، بۇنى نەق ھالەتتە ئارتۇق كەم ئالماشتۇرسا بولىدۇ. ئۈزۈم شەربىتى، ئانار شەربىتى دېگەن شەربەتلەرنىمۇ نەق بولۇپ قالسا، ئارتۇق كەم ئالماشتۇرسا بولىدۇ. لېكىن ھەنىپىي مەزھەپتە مۇشۇ ئۆچكىنىڭكى يۇڭ بىلەن نېمە دەيدۇق؟ تىۋىت. تىۋىتتە. ئۆچكىنىڭ تىۋىتى بىلەن قوينىڭ يۇڭىنى ئىككى جىنس دەپ قارايدۇ. ئەسلى بۇ ھايۋان بىر جىنس. شۇنداقمۇ؟ لېكىن تىۋىت ۋە يۇڭنى ئىككى جىنس دەپ قارىدى. نېمە ئۈچۈن دېسە، بۇنىڭدىن كۆزلىنىدىغان مەقسەت ئوخشاش بولمىغاچقا. باشقا-باشقا ساھەدە ئىشلىتىلىدۇ. مەسىلەن، بىرسىدىن ناھايىتى قاتتىق ئاغامچا ياسايدىغان، يەنە بىرسىدىن پوپايكا ياسايدىغان بولسا يا كىگىز ياسايدىغان بولسا، ئۇ مەقسەت ئوخشاش بولمىدى. لېكىن زاكات ۋە ھاكازادا گۆشنى ھېسابلاشتا بىر جىنس دەپ قارايمىز دەيدۇ. قال والشحم والألية جنسان. قۇيرۇق ماي بىلەن قوينىڭ قورساق ئىچىدىن چىقىدىغان چاۋا ياغلار، بۇ ئىككى جىنس ھېسابلىنىدۇ. يەنى شەھمۇل باتن دېمەكچى. چاۋا ياغ دەيمىز. چاۋا ياغ، ئۇندىكى قۇيرۇق مېيى، بۇ ئىككىسى ئىككى جىنس. ئۇنداق بىر-بىرىنى ئارتۇق كەم ئالماشتۇرسا بولىدۇ. نېمە ئۈچۈن دېسە، بۇنىڭ شەكلىمۇ ئوخشىمايدۇ، بۇنىڭدىن پايدىلىنىشمۇ ئوخشاش بولمايدۇ، ئىسمىمۇ ئوخشىمايدۇ ھازىر. شەھم دېگەن چاۋا ياغ. چاۋا ياغنى كۆرسىتىمىز. شەھمىل باتن دەيمىز مۇشۇ. قورساقتىن مۇشۇ ئاشقازاننى قاپلاپ تۇرىدىغان، بۆرەكنى قاپلاپ تۇرىدىغان چاۋا ياغنى كۆرسىتىدۇ. بۇنى قۇرئان كەرىمدىمۇ ئاشۇنداق ئايرىغان. ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما حملت ظهورهما أو الحوايا أو ما اختلط بعظم ذلك جزيناهم ببغيهم. وشحم الجنب لحم. بېقىندىكى قوۋۇقىنىڭ ئەتراپىنى قاپلاپ تۇرىدىغان ماي بولۇپ قالسا، بۇ گۆشكە تەۋە بولۇپ كېتىدۇ، گۆش ھېسابىدا. چۈنكى بۇ گۆشكە تەۋە. شۇڭا شۇ ئىلگىرىكىلەرگە ھارام قىلىنغان ئەھۋالدىمۇ إلا ما حملت ظهورهما دەپ، ما حملت ظهورهما دېگەن مۇشۇ ئۈستىدىكى بېقىندىكى ئەتراپتىكى ياغلار، ئۇ ھارام قىلىنمىغان. قۇيرۇق مايمۇ ھارام قىلىنمىغان. أو ما اختلط بعظم. ئومۇرتقىنىڭ ئەڭ ئاخىرقى ئۇچى قۇيرۇق ماي شۇنى قاپلاپ تۇرىدۇ. سۆڭەكئارىلاشقان گۆش، ماي دەپ ئۇ ھارام قىلىنمىغان. ويعرف تمامه في الأيمان. بۇنىڭدىكى بەزى تەپسىلاتلار تولۇق مۇكەممەل ھالەتتە قەسەم بابىدا ئېنىق چىقىدۇ. يەنى بىرسى مەسىلەن، مەن گۆش يېمەيمەن دەپ قەسەم قىلدى. لېكىن قۇيرۇق ماي يېسە ياكى قوۋۇقىنىڭ قېشىدىكى مايدىن يەپ قالسا، قەسەم بۇزۇلامدۇ، بۇزۇلمامدۇ دېگەندەك مەسىلىلەردە ئېنىق چىقىدۇ دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە قورساقتىكى چاۋا ياغلارنى قۇيرۇققا ئارتۇق كەم ئالماشتۇرسا بولىدۇ، چۈنكى ئۇ ئىككى جىنس دېدۇق. يەنە ھەنەپىي مەزھەپنىڭ بەزى كىتابلىرىدا، مەسىلەن، فەتاۋال ھىندىيەدە بايان قىلىشىچە، ولا بأس بأن يبيع دجاجة بدجاجتين مذبوحات مشويات كن أو نيئات. خام بولسۇن، پىشۇرۇلغان بولسۇن، كاۋاپ قىلىنغان بولسۇن، بىر توخۇنى ئىككى توخۇغا ئالماشتۇرسا بولىدۇ. بەزى كىتابلاردا بىر بېلىقنى ئىككى بېلىققا ئالماشتۇرسا بولىدۇ دېگەندەك بايانلار بار. قادىخان پەتىۋالىرىدا، ولا بأس ببيع لحوم الطير واحدا باثنين يدا بيد ولا خير نسيئة. ئۇچار قۇشلارنىڭ گۆشلىرىنىمۇ بىرنى ئىككىگە نەق ھالەتتە ئالماشتۇرسا بولىدۇ. نېسىدا پايدا يوق، تەلەي يوق. يەنە بۇ تايىرنى، مەسىلەن، توخا ۋە ئۇچار قۇشلارنى، كەپتەر، بۇ نەرسىلەرنى ھايۋانغا ئوخشاش نېمە قىلساق، تىرىك ھالەتتىمۇ قانداق ئالماشتۇرسا بولىدۇ دېگەن گەپ چىقىدۇ. ھەنەپىي مەزھەپ شۇنداقتىغۇ؟ يەدەن بىيەد بولسا، نېسى قىلمىسا بولدى. بۇ ئۇچار قۇشلارنىمۇ ئالماشتۇرسا بولىدۇ. لېكىن ھازىر بۇ يەردە گۆشلەرنىڭ گېپى، گۆشىنىمۇ كاۋاپ قىلىنىپ پىشۇرۇپ بولغاننى پىشۇرمىغانغا بىرنى ئىككىگە ئالماشتۇرسا، نېسى بولمىسىلا چاتاق يوق. ئەدەدىيەت دائىرىسىدە. مۇشۇ يەرگىچە بولسۇن. سبحانك اللهم وبحمدك، أشهد أن لا إله إلا أنت، أستغفرك وأتوب إليك.